هاڻي وقت اچي ويو آهي ته اسان جي نيڪسٽ ڪنٽيسٽنٽس موهت ڪاريرا کي انوائيٽ ڪيون اسٽيج تي. موهت ڪاريرا. سڀني کي جئي جهوليلال. جيئن ته توهان کي رولس اينڊ ريگوليشنس خبر آهن ته ٻه ٿيم ڏيون ويون آهن اسان کي، انهن مان هڪ تي پرفارم ڪرڻو آهي. منهنجي ٿيم آهي پرابلم ۾ پرابلم. پرابلم هيء ڪانهي ته اسان سنڌي نٿا ڳالهايون، پرابلم هيء آهي ته اسان سنڌي ٿي ڪري سنڌي ڳالهائڻ نٿا چاهيون. اڄڪلهه سنڌي نوجوان توهان ڏٺا هوندو، جيئن ته توهان کي ٿوري دير پهريون بيبي مائٽناڙيء ٻڌايو ڪيئن پاڻ ۾ ٺهيل آهن، هڪ ٻئي سان ٺهي ڪري مئا هڪ ٻئي سان هيئن هنديء ۾ ڳالهائيندا آهن ڄڻ ته سنڌيء گهر ۾ ڄايا ئي ڪانهن. پوء هڪ ٻئي کان ڇوڪري پڇندي پنهنجي ڇوڪري کان، ملي ببو ني ٿانا ٿايا؟ ببو ته ائين ٿي چئي ڄڻ ته مان ان جو پٽ آهيان. ها سڀني کي هڪ ڳالهه پهريون ڌيان ۾ رکجو پليز، منهنجي مميء کي نه ٻڌائجو، اهو منهنجي گرل فرينڊ هيو معنيٰ مان مار کائيندم گهر ۾، ڪنهن کي ٻڌائجو نه. مون کان پڇي ٿي، ميلي ببو ني ٿانا ٿايا؟ چوان، موئي مان تنهنجو پٽ ٿوري آهيان تو مون کي ببو ٿي چئين. ۽ ٿانا ٿايا معنيٰ ٻتن جي گهر مان آئي آهيان، تنهنجو پيء ٻتو ٿي آ. ٿانا نه هوندو آ، اهو خانا هوندو آ، خانا. ٿايا نه، کايا، کايا. مان چيومانس، هي جو تون مون کان پڇين ٿي ٿانا ٿايا، تون مون کي جنهن مهل نه ملي هئينء، تنهن مهل ڇا مان روٽي نه کائيندو هيم ڇا؟ هه؟ اگر جي مان روٽي نه کاوان ته تنهنجي سامهون بيٺو هجان، هيڏو وڏو لنبو، دڳو، جڏو، هه؟ چيائين، ٿانا ٿايا. هيء پرابلم آ اسان جي. توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان، هن مون کي چيائين ته ڀائي هل اسان رات جو ملون ٿا. ته مان چيومانس ٺيڪ آ. چيومانس مل شام جو مولي جي گاڏي تي بٽڻ پاپڙي کائڻ ٿا هلون. چيائين ائي مولي جي گاڏي تي بٽڻ پاپڙي، مين تو پاپا ڪي پڙي هون. چيومانس وڏي موئي انڀاڻيء جي ڌيء آهين. چيائين مولي جي گاڏيء تي بٽڻ پاپڙي کائڻ نه هلندم. پاپا ڪي پڙي معنيٰ پڻهين پڙ لڳائي ڏيڻو ئي آ توکي. هيء اسان جي پرابلم آ. جيڪي ماڻهو سنڌيت لاء ڪن ٿا. هو ٻڌن ٿا پر جيڪي ماڻهو سنڌيت لاء نٿا ڪن هو ڪجهه به نٿا ٻڌن. ڇو؟ سڀ کان وڏي پرابلم هي آهي. پرابلم هي آهي ته اسان سنڌي ٿي ڪري به اسان کي ماڻهو پاڪستاني چئي رهيا آهن. مون کي به ڪنهن چئين ڀائي توهان سنڌي آهيو نه پر توهان سنڌي ته پاڪستاني آهيو نه. ههڙي موئي کي ڪن هيٺان وڄائي ڏنيمانس، ههڙي ڪن هيٺان وڄائي ڏنيمانس، ٻلي وانگر منهن ننڍو ڪري هلي ويو، سجائي ڪري هلي ويو. پرابلم هي آهي ته اسان ڪنهن کي ڪجهه چئون نٿا. اسان کي هنن کي جواب ڏيڻو آهي. اسان سنڌي نوجوان هنن کي ئي اڳيان اچڻو آهي، انهن پرابلم کي دور ڪرڻو آهي. ۽ ٻي ڳالهه پرابلم گهڻي ئي پرابلمون آهن اسان جي هن ۾ پر سڀ کان وڏي پرابلم آهي ته اسان جي سنڌين ۾ ايڪتا ڪانهي. هڪ ٻئي سان مئا سنڌي وڙهندي ته ٻيو سنڌي ان ڏينهن ڏٺو بيٺو هيو، ٻئي وڙهن پيا، آيو چاڪليٽ کڻي آيو، چيومانس ڇو ڇا ٿئي؟ چئين ڀائي لفڙو ڏسندي ڏسندي چاڪليٽ کائڻ ۾ مزو ايندو آ. چيومانس شو مئا تنهنجو پيء ٿو منگجئي آ. هيء اسان سنڌين جي وڏي پرابلم آهي. جيئن ته توهان سڀني کي خبر هوندي ته مان گهڻي سنڌي پڪچرون ۽ سنڌي ناٽڪ ڪري رهندو آهيان، ٺيڪ آ، ته ماڻهو ايندا آهن ڀائو پاس، ڀائو پاس، ڀائو پاس. چوان اچو منهنجو پيء ٻي شادي ٿو ڪري پاس ٿو ڏيانو. پاسون ائين ٿا گهرن اصلي ڀائو اهڙو غصو ايندو آ اهڙو غصو ايندو آ پر چئي نٿا سگهون ڪجهه. ۽ ٻي پرابلم سنڌين جي سڀ کان وڏي پرابلم هيء آهي ته اسان سنڌي هڪ ٻئي سان سڙي رهيا آهيون. هڪ ٻئي سان ائين سڙي رهيا آهيون هڪ ٻئي کي پيا ڌرميا ڌڪا ٿا ڏيون پيا ڌرميا ڌڪا ٿا ڏيون. هيء کلڻ واري ڳالهه ڪانه اٿو، هيء سوچڻ واري ڳالهه اٿو، ڇاڪاڻ ته کلڻ منائي، کلڻ منائي، کلڻ منائي. واپس ته اچ. سوري سوري. سوري وري ڇا جو پيپر ڏيڻ آيو آهين. دادي توهان پڇوس. توهان پڇندس. ها مان پڇان. تئين ته ايڏو ٽريول ڪندا آهيو هميشه ته ٽرين ۾ سفر ڪندا آهيو؟ جام. بس ۾ به؟ ٿورو ٿورو. ڪڏهن ودائوٽ ٽڪيٽ سفر ڪئي آهي؟ ڪنهن کي ٻڌائجو نه. ڪڏهن توهان کي ٽي سي پڪڙيو آهي؟ ٽي سي پڪڙيو آهي پر مان ان جو فائدو کڻندو آهيان. ها پر ان کي ڇا جواب ڏنو آهي توهان؟ اهو ٿورو مذاقي نموني ٻڌايو. بيسيڪلي ڇا آهي نه منهنجي آڱر آهي ٿوري ٽيڙي ڪجهه به ٿيندو آهي چومانس سيٺ هينڊي ڪيپ. واه واه بابا زوردار تاريون واه واه excellent thank you so much. Thank you. All the best. Thank you sir. ته هي هو موهت ڪاريرا.